خلقا برده ما بحثا دامزراندنا پگکه و قناغن کوتیرا درباس بویا کر. ایروژی ما مجارکه گله گرینگ هیا مجارا کنگرا چاران یا پگکه کو د سالا 1990 ده لحفتانین هاتیل دالخستن. دوی کنگره ده عبدالله اوجلان آماده نبو. لدو بربجرین وی هبون خلیل آتاش وکو برپرس و فرماندار لشکری هر وها جمیل بایق وکو برپرس سیاسی بو. کنگر به داویهات لی در انجام کنگر نبدله عبدالله اوجلان بون جبر کو محمد جاهد شنر بسرکت و بو برپرس سیاسی یه پککه. عبدالله اوجلان او یک رد کر و دام پیدان به در انجام و کنگره نکر. گلو عبدالله اوجلان چکر و چه بریار و فرمان درخستن و چارانویسا محمد جاهد شنر بو چه؟ هروها ده کنگرا چاران ده شنر بانگا چکر و ده کنگر ده برسف جیره چاوهاتندان. برسفا وان پرسان و برسفین پرسندن و بابتندن امیج برز هوشنگ اوسه روزنامه‌وان و رومانویس کرد بهلن داکو او بهتر لسر باخوه کو خلقا ما یادودیه دست پیدا که دخوازم آماجه پی بکم کو اف دوسا یکم جاره لسر راگهاندنا کردی و عربی دیار اشکره دبه برز هوشنگ جاره کدن تو بخیراتی سپاسیات تدکن سر وکنا وی درفته د سالا 1990 ده کنگرا چاران یا پککه چه رودا گلو؟ سلام ورز جبوتا مشتبانه آرب تی وی سپاس جبو وجی وکو اف درفت جبو م وقتان براستی دیروکا پککه ده کنگرا چاره جه کی گله کی گرینگ گله کی بالکش جيره هي مركار جيره وقتينه جبر جلك هذا ما جبر كو او كونغر يعني قناغه كيده كو ديوار برلين هلوشيا سوفيتا بري يعني او آليه بروا سوسياليزم هلوشيا سوفيت هلوشيا شري عراق وايران يا سكنه راوستيا ابو كريزا شري كويت و عراقي هبو دوي روشا جيهاني كو روجناتا نافين و كردستان د ناف د روشا كي گلكي نازك و حساس دبو و د قناغه كي وك انتقالي دبو بمرحله كي انتقالي دبو كونغريا بكي و چاغي داركت ديناسي كو كونغريا يكمين ل گنده فیسه لدیاربکر للجه لدارکت کنگره دوامین و آسیامین لسوری لدارکت اوجلان دوان هر سه کنگره ده حاضر بو لید کنگره چاره ده نه حاضر بو چما نه حاضر بو اف پرساهانه جی یعنی خالکی بالکش و یعنی گمان داویج سر مسئله گلو اوجلان بو حواله خانه باور بو گرو اولکاریا کو اوجلان به پاریس تنبو تبلی کو اوجلان دکاری جشامه بچ طهران تیکلی هبو رژیما بعث لسوری تیکلی هبو رژیما طهران ردکاری برحتی ج شامه بچ طهران لوج طهران درباسی هریما کردستان جیبه حتی دکاری وکی حواله خو يعني وكي قليلة وكي حوالي خو بچو بر آوا دجلة و آوا دجلة قطبكو و باراسي بفيرن يعني ترسك هب و ترسكي ندهش كو اوجلان بچ تبلي كونغرا بارتيا خو نبه و جدور دو مسألة كنترول بك و چند زلامي وي هبون في كونغرا هانه ده يعني دوران كالكان جميل بايك هر دو كسين سركبون ايكو پشتگیریا اوجلان باسکی اوجلان دگل وانجی خلیل آتاش پیوه گریدای عثمان اوجلان برایوی کو بری دمکی وفات کرد و هناك اندام دن سرکرده دن دندری کنگره ده هبو اوجلان دگوت یعنی باور بو
کوی کنگر لگوری بی بمشه نرینه کی دنجی هایی دبیجه کو رژیم سوری و چاقه نت کاری بو باری کنگره چارا کل سوری ورل دار خصن کنگره PKK به سوری ورل دار خصن نت کاری راه جوی باری هانه جبر کوی يعني دولة أمريكا شعبي وان ويشاغي لسد PKK باش بكريبو تيزانين كو رجيم سوري حافظ مجبور ما كامبا PKK لبقاعي دنوتو دتواد نيتو سيادة بقرة وكونغري وكامبين PKK للشامي بشيوه كي تزيو تبن كنترولا استخبارات السوري ده بور ريفا برن لي ويشاغي إذن لغوري هن قمان هنه كو رجيم سوري إذن ندا PKK كو ده هندري سوري دو كونغري وخوا لدار بخلا وما PKK مجبور ما لحفتارينه اف كونغر ورل دار خستن محمد جاد شنر كسايتيه كي براستي هجاي كومرا يعني فيلم ديكومنتري سروي ور تشيكرن بلكه فيلم ور تشيكرن ورومان ور تشيكرن جبر كو كسايتيه كي جلكي جرينج جلكي بالكيشه لنافا PKK ده جدا مزرينرين PKK جوينا في سيجي حاضر بويه وجو خورتين دسبيكي ده هفته و 5 هفته و 6 تبلی PKK بويه خباتين دسبيكي اي دا مزراندن اي نافا PKK و کنگره دا مزراندن جي حاضر بيه لي هاد قرتن نه 10 سالات زندان دما ام بيچكي بحث محمد شاد جاد شنر كسايتي ابي بكم نه 10 سال دندري زنداني ما دما زندان يعني دما هات سربس بردان دولة ترك جبر دريه زنداني ويقر وديركت ويبر عسكريه انا صبري اقدما زنداني هات بردان دولة جرگو هرمالي هفته يكي دهروش بمين پشت ورقه تسليم بك صبري اق بدنگي خو هات خو تسليمي دولة كر وچو عسكريه بس محمد جاهد شنروي بزوري جبر دريه زنداني ويبرن ويخصنا بعسكريه نا برن لشكريه نچار ويبرن قبرص غرافا قبرص محمد جاهد شنر جبر ولاد باريس جبر شورشگر جبر کو بارتي اخو بخطا اخو باور بو ج عسكريه تركي لقبرص درفه ودخوازو خو بكين رخصني خودگینه دي ساتي سوري تي لبنان تي اوجلان جي دبينه كو حاله PKK كتي چ حالي يعني روشا اوجلان روشا PKK او ساري باران نهال لستوكهولم وشاغل صالح نوتي لكامبا بقاعده بينه كود زندانا كامبيده بزيادتي 10 سنه باعدام وان حكم لوان برينه وچنه وانا جاسوسي دولة تركن ميتن محمد جاد شنر جبركو برپرسي كامبي بو وان حمو سربس بردده وان ناس دك هنا كس يعني بشيوه كي ديركت وان ناس دك يعني وكي كس وان ناس دك هنا كس تندري وان زندانا ده تين كشتم كين ناس نزانم ليك محمد جاد شنر ده بسبب وجيانا نيزي 10 كسين دندري زندانين PKK كامبا بكاي وان خلاص دك بله دنابا حواله خود مناقشه دك يعني دبين روشا PKK بچرنگي لي لهمبري اوجلان عصيان رانا كدبي وا کنگره من نزيك کنگره PKK اشاره نزيك و چاوا PKK به سازي چاوا PKK به نه شخصك نه آپو PKK و PKK آپوینا PKK به همو اندامی خو همو سرکرده خو کمیتانا وندیا PKK اکتیو به وی شوی هانی یعنی پروژه ريفورم کو PKK وگر PKK وگر ریخسن PKK وگر سازی بوین اراده سازی بوین دندری ریخسن ده پیش بکوه نه اراده یک شخص یک سروک یک منطق یک نرین یک بریار پیش بکوه هر وحاتین زانین کو همو تشتین پارتیان دندری کنگره ده به سربستی تی مناقشه کنن تی گفتگو کنن جبو بفن بریار یا قبول بفن یا دبن بریار و محمد جهاد شنر وان نرینه خواه وان هلوستی خواه بر کنگره چارا و دریوه برنا کنگره جیده چیگر وکی ده دسپیکا آخافتنا تجیده و جلان دخواست برپرس عسکری دهندره PKK ده ببه خلیل اتاش نها ساغه لهولی ریدجی
و برپس سیاسی به جمیل بایک خواستکا اوجلان ابو هات کت دنگدانه لی کنگره چهارا دنگ ندان جمیل بایک دنگ ندان خلیل اتاش دنگ دان کی دنگ دان ساری باران و دنگ دان محمد جهاد شنر يعني برز هوشنگ يعني واتا د كونغرا چاران دا آلیگرین شنر گلک بون لو ما بسر کدو بو برپرس سیاسی و او بربرجيرين كو عبد الله اوجلان دستيشان كرنا تو دنگ نانين دنگ آنی بس نبقاسی دنگی محمد جهاد شنر و ساری باران دنگ آنین هلبت هناك بالي بي هبون يعني لدنافا قريلا ده محمد جهاد شنر زنداني هاتبو وحمو كسن الزندانيين كو هاتبون يعني هاتبو سربس بردان وبرقدانيا محمد جهاد شنر ده هندري زنداني ده بنافو دنگ وديا وي صالح شنر ديا محمد جهاد شنر لبيشيا آباهين عدليتا لآمد آگر بردا بدنا خوش خو بشوتینه وکی پروتست وکی هلوز جنکی کرد صالح 83 و چالاکی هانه یعنی دناوا مدیا پککی دو و چاوی ون وگرن سرخابون وگرن مدیا پککی کو پرپسنی صالح شنر ده داین اف مظفر آیاتا انا کل روجاوای کردستان یک گرگرین پککی فوتو خود به صالح شنر رگرتی بديا محمد صالح شنر رقرتي او ساكنه جانسيس فوتوي وي لسر انترنتي هي ود ارشيفا روشنامه صبخبون هي يعني محمد جهاد شنر كسايتيه كي ولو روشنبير هل بستوان هل بست ايش دنبسان سياسه مدار جوان خدي نرين خدي اراده لهمبري دولتها تدري زندانه خدي اراده بو إراداوي لهمبري أوجلان نهاش كناندن لرز جهبو تد نيتا كيوي تبريارا كيوي كور عسياني لهمبري عبد الله أوجلان شيبكنا د كونغري چارا د أوجلان هات هل بجارتن وكي سكرتيري بارتيه يعني نكو محمد جهاد شنر دخواست بارتي لهمبري أوجلان درخين نا دخواست أوجلان تيك بن باني بارتيه مثلا پروژه وی رفرمی هبو یک جوان پروژه رفرمی خالکی تکیلی برجیما سوری ره چنه و چرنگینه سرچه اساسینه رجیما سوری اقاس خدمت جمرد که جو پککی رده که کام مقابلی وی پککی چه ده رجیما سوری ما رجیما سوری نه کمالیکی خیر خوازه تشتکی ده پککی چه تشتکیش پککی بسینه محمد جهاد شنر دخواست اب مثلا هانی زلال بده کمیسیونتی ورچکرین تکیلین رژیما سوری به پککی که ببین کنترل و شفافیتی اف کمیته یعنی تکیلیا و سرکاتیا پککی کمیته ناودین رهبه کو ناس بکن کو اوجران چت که بکیر رودنه بکیر ددود سین دهندره رژیما سوری ده هر وها تکیلین رژیما ایرانی به پککی تکفنا و شفافیتی و چاغی کس نتزانی اوجلان و بری خوب بشینه برز شانك اف اخافتن درافا كونغر دا اشكرا كرن شنر ابو بريال شنر دا خص نقاشي كو كوميسيون كي ورشي كرن جبوتي كليين بككي نكو بككي للدجي تيكي محمد جهاد شنر دو خص اب مساله زلال به دولتا ايراني خدمت جمردك ام ما لسر حسابي چه ام يعني ام چه پککی وکی پککی وکی رخصتن چه در رژیما ایرانی پککی وکی رخصتن چه در رژیما سوری پککی وی چاقی که دخواست کنتاکتی خو به صدام حسین جیره چه بکر محمد جهاد شنر دخواست وی چاقی زلال به اف تیکلین هان شفافن نه تیکلین طاری وندابن و نگری دای شخصابن و او شخص دیرک گری دای اوجلابن تیکلین حزب ای رخصتن وکی رخصتن يعني ابو بريار كو كوميسيون ورا تشكرن علي كي تشتكي بيرجرينج هبو محمد جهاد شنر دوغوت يعني ابوري ايكونوميا بككي چه يعني چافکانین ابوری پککی چنه میزانیا پککی چیه بودجه پککی چیه بچرنگی ته صرف کردن لکورته صرف کردن مصرف اوجرا مصرف رخصتنه مصرف کمیته يعني رابورتين ايكونومي اي زلال
حمو اندام الرخصني يانجي بتايبت كوميتان افندي ناس بك كأبرة بكت جكرتين بكترن شواتي كرن شواتي خرج كرن أبو بريار أبرد نما بكيكي تنبو نت كونغرا دا مسراندن ده ما فهم كر دا مسراندن وشاقي برا تنبون دو كونغرا دواد دو كونغرا سيادة كوميسيونا اقونومي رابور اقونومي شفافية في واري هانه ده تنبو دو بريارن سرکه کو PKK به سازی تکلیین PKK هرمی تکلیین PKK نافنتوی ناس بکن يعني معقول يك اندام كوميتانا فنديا PKK نها نزانه افره شكرتي بكتش بچرنگي نهاشي روش ولويه حتى روجا ايرو دناوا PKK د دواره اقونومي د شفافيتنا افره بكتش افره شكرتي بچواتي خرج كرن افره كش روجاوات چش قنديلر بريش اوروبا چش قنديلر بريش تركيا ج حمود افرتن تن د كيفن بيدري بچرنگي اف نزلاله ماكينه اقونومي PKK نها افتش نزلاله باوس اردال دكار بجز يعني دكار بحث اقونوميا PKK هاي مشي هي كاقونوميا PKK بكتش بكتش نابش بش شيء من جينا شيء وجاي آلدار خلیج کو زانه نه زانه مصوم عبدی زانه نه زانه چند کس دندری PKK زانه برای اوجلان بو نه چند کس زانه جمیل بای کو دوران کالکان و بلکی رضا آلتون چیز زانه لیو کیدن همو بر پرسین PKK جوی مثلا هانی نه آگاه دارن افته چوات تی وات کو اف نحسب وکریخسنه کی تاریخ باش برز هوشنگ تا بحثا دو بریاران کر بریارن کو شنر در خستنه ده کنگرا چارانده او بریار هاتن بجی کرن یا نه او بریار هات بجی کرن یک کمیسیون کی تایبت جبو تکلیین PKK هرمی به رژیم سردستان کردستانی و تکلی و کمیسیونا دوا اقونومی کو شفافیت هبه او پرین PKK اقونومیا PKK شکرتین بکد درن شواتی مصرف کرن يعني وكي چه سازي به تشتوي اقونومي تشتوي زلال به نري خصنا كي تقريبا هر دو دندري كونغري ده هاتن بسن كرن و اوجلان ما سروكي ريخستني يعني تشتكي دنجي هبو محمد جهاد شنر في خالاهاني تكسكر وجبر چين ام دجاتيه حركه كردا دكن جبر چين دجاتيه بارتي ديمقراطو يكيتي اجتماع دكن جبوش بفي منطقة دجاتي وبفتون وخرجوا يعني برجواندية كده في برسا هانجي دندري كونغري دا هات مناقشة كرن واطرحنا كرن كوتشينا ب PKK وكي ريخستن لهمبري بارتي ديمقراط لهمبري يكيتين اجتماع هلوستيوي دهيني به ودجاتي به حتى بشتي قول شنر شيش PKK قطبو افتش دنويسي خوشي دنويسان قلت ده حشته سیاسی میں پیمان لهمبری با پیمان به پارتی دموکرات ر مورکر مسعود برزانی و عبدالله اوجلان ایک وی پیمان هانی بن پیکر PKK بو محمد جهاد شنر دبیجه ده حشته و حشتاده ما PKK و یکیتین اجتماع دیسا پروتوکول و پیمان نفساندن به حفره دیسا PKK وی پیمان هان افش بو چه PKK پیمان بر خسنار داتینه و پشتر ده چه پیل دکه و بن پیدکه وتيك دبه يعني وكي فان بيماني فان صوزي هان نازناك اف ديسا دندري كونغري هات مناقشه كرن ومحمد جهاد شنر لدجي في هالوسطا PKK بو اف هالوسطا اوجلاني دجمنانه لهمبري بارتي ديمقراط ويكيتين السمان وجروب دن وبارتي دن اوجلان رحمتيه برايوي عثمان اوجلان وكي جاسوسي عبدالله اوجلان بو دندري كونغري ده تليفون ببراي خردك بجويل بتشتغلت بمساله بفيرنجيه اوجلان هيرس دبه حتى تشيرو دجونا دبشه اولان و هشتي كونغرتي كيف بندستي صاري باران ومحمد جهاد شنر واصل كرم ونشما كوميسيونا اقونومي چه حوجي وي ما ازدزيا PKK دك ما يعني بفي منطقي هاني مساله شخصي لهمبري خو حساب كر كي عبد الله اوجلان
کو کمیسیونێکی ئۆکۆنۆمی چێ ببێت درێ پێکەکەی ده ئەو ji بۆ بەرژەوەندی ئەو ji بۆ بەرژەوەندی ڕێخستنێ ئەو ji بۆ ڕێخستنێ باشە ئۆجەلان قبول نەکرد حساب کرد و لە دژیوی ئەم فەرێ ڕێخستنێ ون شەک و شبهات ببێت دکن فکر کارڤدانên عەبدەڵا ئۆجەلان چ بوون؟ ev Abdallah Öcalan li hemberî vê biryara xanê biryara çêkirina komisyonê ekonomî ku şefafiyet dendirê PKK de çêbibe helwesta wî pir tund bû û qebûl nekir. Öcalan di dünyayê de hemû biryarên kongrê qebûl nekir. Kongr ji serî heya binî qebûl nekir, red kir. Ez qebûl nakim. Tu serokê rêxistinê ya ev kongr te wek serokê rêxistinê qebûl kiriye. Tu çima biryarê kongrê qebûl nakir? Di dünyayê de çê nebiye ku serokê rêxistinekî li hemberî kongrê derkeve. Öcalan rabû çi kir? Di cî de bi birayê xwe axivî û bi Duran Kalkan û bi Cemîl Bayîk re axivî. Û serd axivî bi wan re. Di cî de emrê bi girtina Mihemed Cahit Şener da. Bi kî re axivî direkt nota jî îşand bi Fayîq re. Fayîq ku Mihemed Cahit Şener nas dike ew jî endamê komîta navendiya PKK bû. Mihemed Cahit Şener nas dike ku li welat parêz berxwedan vanê yekî zindanî ye ji malbatek welat parêzê diya wî welat parêz bû ew jî welat parêz yanî şik û şibhe li ser Mihemed Cahit Şener tune bû. Fayîq nameya Öcalan di bir rê Şener dide dibe bineva Öcalan ji mir nivîsandiye dibêje ez ê te bikim serokê istixbaratê PKK hêzên parastina partiyê HDP ji kî re ji Fayîq re dibêje bes her Mihemed Cahit Şener bigire ev emîl ev xayîn ev ajanê mîteyî. Ev ya bawer nake. Ev ya tê cem Sarî Baran va Sarî Baran saxil Stockholmê bere bêje na. Fayîq tê cemî name dibêje va Öcalan vêj mitxwaze. Dibêje hayê Şener iştehî dibêje ji Şener mişandî cem te. Ji Sarî Baran bersiva Fayîq dibe yani cihê me di nava PKK din amîn. Wê çaxê Mihemed Cahit Şener zindanî bû. Girtî bû di zindana PKK û ê berpirsê ku zindana yani Mihemed Cahit Şener bi parêsa Fayîq bû. Her sê Fayîq û Mihemed Cahit Şener û Sarî Baran ji PKK qut dibin û ja Mihemed Cahit Şener dest bi hewldana grûpekî nû bi navê PKK vejîn amade dike tê qamişlo bi çi ji ber çi sedemî ew jî gelek çîrok hene û li qamişlo di meha Novemberê de 1991 tê terorkirin û tê şehîdkirin. Yani şehîdekî herî mezin ku mere bejna xwelberî bitewîne di nava PKK de qehremanê gelekî mezin e. Qehremanên azadiyê de hindirê PKK de. Qehremanên demokrasiyê de hindirê PKK de. Di dijî diktatoriyeta Öcalan yani şehîdên gelekî gewre û mezin derketin yek ji wan Mihemed Cahit Şener e. Öcalan wê biryara hanê hemû biryarên kongrê qebûl nekir û Mihemed Cahit Şener bû qurbaniyên bû li helwesta xwe û rêformkirina PKK û sazîkirina PKK di ber vê helwesta hanê de bi alîkariya rejîma Sûrî istixbaratê Sûrî Mihemed Cahit Şener di sala 1991 li Qamişlo hat terorkirin. Piştî wê Öcalan çikir. Hemleyekî tasfiye di hindirê PKK li ser bihnê hema bihna Mihemed Şener jêbê di cî de wan girt. Di cî de ev kî Abdallah Öcalan di hindirê zindana de di nava gerîla de li Şamê di nava kadroyên xebatkarên PKK ê li Sûrî ê li Rojavayê Kurdistanê gelek kes hatin girtin. Ji nav wan kesên ku hatin girtin bi tuhmeta ku hevalê Mihemed Şenerîn. İdris Ömer nivîskar lêkolîner nihala Almanyayê. Asya Xelîl nihal helbestvanê li
للروجافا لباشوري كردستان جديركي لباشوري كردستان وبراي برحمتي كاميران وقال كسين دن كو دوستي بكي بون لي عادي استخبارات السوري هاتن قرتن بسالان زنداني شيش دمان بالتهمتا كو حوالي محمد جهاد شنر مالباتا عبد الله بدرو اوجي هاد تشهير كرن وهاد يعني رشكرن بتهمتا شي والله حوالي محمد شنر حوالي ويشاغي قلكس كيجي هبو كمال سورج جمردين بو برايي هو قرد حشتي وحشتات جيان اخوشت استا شهيد كت كمال جهاد قو بتهمتا كو حوالي شنر كي ويشاغي لنبري كي رابور بنفساندانا چی نچی والله في حوالي محمد شنر حمله بنافا ولاد باريس هذا لديركي عبد الغني جمعه يعني يكي ولاد باريس دمالا وي لبردري وي زاروكا وي سركستي وي بله فكر حاتو يكشت بتهمتا كو افيا حوالي محمد شنر حملات تصفيه لاوروبا لتركي لدنافا بككي دنافا ولا باريس بككي ولو حملكي ولو يعني بريز هوشانگ امكارم بيجن كوكو هلمتك كودتا يانجي انقلابي بول سر اف كاسين كود خوازن بيجن شنر و ري هفالين ويد خوازن چاك سازيه بكن مجارين نزلال ديار بكن شو خوازاتن اوجلان هلوستا اوجلان انقلاب لهمبري كونغري چارا کنگره چاره کو پککی کو پچه کی بی کی سازی بفرق بوك بارتي خلكي بوك بارتي کو بحصا يعني سلوكاتيا ريخستني ور اللي برسين نعيب يعني كل برسين لهم بري وجلان ور فكرن شما دولتا ترك لي برسين بير تك شما بككي لي برسين بير لكن انا عيب بككي لي برسين بجميل بايكر بيج كات تشتكي كات تشناك اف بروجه خندقه لباكوري كردستان تيك شو اف بس هذا هاتن قرتن اف شو مساله ما حقي بكي تنيلي برسينه كلم بري جميل بايك فك نورمال برنسيب رخصنيه حقي رخصنتنا لي برسين لهم بري دوران كالكان فكيا لهم بري مصطفى كراسو يا رضا الطن فك حقي رخصنيه اف شيء نورمال لهم بري عبد الله اوجلان جي بفيرنجي هاني محمد جاهد شنو دخص توازن شي بب اف ريخصن فقر ريخصن نبي جماعه نبي قريدا شيخكي وك حمو مريد الشيخ وكسك لي برسيم مريد الشيخ ورابن لي برسيم بشيخي خور بكن تشتكلو تنن لي اوجلان انقلاب ضربه لهمبري كونغري چارا وعيني وكي منطقه ستالين شبا يعني بترنجي حواله تروتسكي تصفيه كر وبرا دو تروتسكي دا حيا امريكا لاتيني ويلور كش افياجي اوجلانجي تقصير نكر كيرا خو دابر كيرا دابر في شكا دابر بوليا دابر تشهير كرني يعني اوجلان الشركي يعني بيسروبر لهمبري الراست ان راست قال كس بيريتشون قال كس يعني نتزاني محمد شنر كيو تشي نتزاني لي بيغونه دفي كومكوشين كو اوجلان لتجي محمد شنر وهواري محمد شنر چاوا کنفرانس لدارخست بريز هوشانگ پشتی کنگرا فرمی سال نوتی ده هاتی لدارخستن وکو رد کرن وکو نرازی بون لسر در انجام و کنگره کنفرانسک عبدالله اوجلان کنفرانسک لدارخست بو او کنفرانسی تبحثاوی دکه کنفرانسی گرتین زندانا بو گله کسین کجو زندانا درکتن اولی محمد شنر بون محمد شنر برپرسیاری زندانا بو دمکی دیگری دمکو او زندانی دبو گله حوالی وی ایکو پیپا دزانن چیز لامه دزانن چه قهرمانه چه برخدانبانه دندری زندانا ده دزان حوالی وی ساکینه جانسز درگستیا وی بو درگستیا محمد جهاد شنر بو و تویوان به گله حوالی پکیت زانن اوجلان جیت زانن کو ساکینه جانسز آکل لپاریس ده 1000 سیاد 13 هات ترور کرن
گمان لسر PKK گمان سرمیته و دبکو هبش و تصفیه کربن ساکینه جانسز جدامزرینرین PKK درکسیه محمد جهاد شنر بود دما کنفران اوجلان چوا کرد اف همو کسین که دو کنگر ده حاضر بود و ای حاضر نبود بناو کنفرانس زندانیه وان آنی و ایریش اف کانیو المسجد ناوانده بود گلک مصطفى قرسو اف کنگره چهاراده ده هندریوی کنفرانس زندانیه هات محکوم کرد و نتنی و محمد جهاد شنر وكي خاين وكي آجان وكي عميل هات نشاندان و اف قال كسن حوالين شنر دورده حوالي وي زنداني جترصا بچرنگي بچشوي قبول كرن يك جوان ساكينة جانس ساكينة جانس سنة قمان هاي لسبب براستي اف مسألة جي هجاي كولان هي دبي ليكولين وكولين لسبب مسألة هاني بهور بيني اوبجكتيف ورا كرن جبركو تيكلي دنابرا دماكو چاوا گومان هەیە برێز هوشنگ گومان لەسەر چه هەیە لەسەر ئالین و تەرورکردنە یان نا نه گومان تيكليا ساكنة جانسز بمحمد جهاد شنر قطنابه دماكو ساكنة نابا بك كيدي افل درباي بك كيدي هن نامد نابرا وان دهنه نرينا كيد بيجي نرينك شو قيس راس نراس كو ساكنة جانسس نامه كي محمد جهاد شنر دبر اوجلان دب ريمي دب واوجلان دين دب اوجلان بيتي كليا هان استغلال دك دبيش جير بيش برا ورق قامشلو تي قامشلو يعني سببك يجي سبب قاتنا وي قامشلو اف آلية عاطفي لجم محمد جهاد شنر وتي كلياوي بساكنة اف چه قيس راس نراس از نزانم لی اف نرین هی رولا ساکینه جانسز ده هاتناوی دکشاندناوی که به هرمانجی PKK و استخبارات سوری اف نرینک ایدن هی ده بجه محمد جهاد شنر دخواست ریخستنا خوب راستی وکی ریخستنا کی کردستانی وکی PKK وجین ده هندری سوری ده چه بک و لهندری سوری وکی إجا خلاص يعني جابدو قطبون إدي بفو وكي ركبري PKK منافسي PKK لكر لروجافاي كردستان أف نارين جي هي أجر نارينا عول رأس عادة ورأس أسبخوا تبرسف لجمتني لو ما بقول بيوستي بالليكولين وليفجر وفاكولين هي جوكم مثلا لينها ناس ساكنة جانسس لجيانة يكون مروجي برسبك أفيك برتوكاوي هي دبي مرول برتوكاوي فكر مقاله وناريني او تشتوي هنا دبي مرول فكر شبو مثلا هاني زلال بده رولا ساكنه جانسس تيكليا ساكنه جانسس ومحمد جهاد شنر حياه چه درجه بود ام فكرن کنفرانس زندانيين PKK کو پشتی کنگره هات الدار خستن مبس جي کو اوجلان هینا جهاد شنر رش بکه و بیجه کو او بریارن دو کنگره همان سالی ده بو او کنفرانس نوتو یک کنگر نوتو ده بو افت نوتو یک لبنانی لی او کنفرانس ده بین کنترول او جلان ده بو کنفرانس زنده دیرک او جلان تید حاضر بو کنگره چاره ده او جلان تید نحاضر بو ای بینجا جی او جلان تید نحاضر بو بوی شیوه هانه شیوه پرورده کرن و رش کرن یعنی توان انداما توان گرتیا گله کس جوان گرتین PKK مد خلقا بریویجی ده بحث کر نها زندانیه کی PKK لألمانيا هي صالحة چليك فاطمة چليك دي روجين برچيبوني جي ده حاضر بو او PKK ل كامبا لبناني خص زنداني جي زنداني تركيا دركت هاد كت زنداني PKK اوجلان پر ايش لسر زندانيين PKK جبركو حمو كادروين گيرگير بون حمو يعني احتمالا كو محمد شناري كي دن دركبه هبو
لو ما اوجلان لهمبري تفا الوستكي حش وش اسلوبي بي وديت يعني بري دمكي لسر يوتيوب فيديو اكي دركت او فيديو هاني كو بيجري رودا ودلبقين دارا همبري اوجلان وشوا اوجلان وي ايريشي ويدك شوا وي بيس دك دجونا لهمبري ويدبج خبر اجير دده ويشكين وي وجد بش بلي سروكي مراس سروكي منظم شوفي افج بوك بي دلبقين بشكينن او فيديو هاني جا ارشيفا بكي درخصن لي جرينج يعني ما بس تعمل دلبقين ما بس تعمل ابوي كوتشوا هوالي خو بشكين يعني حس وي خبر جيت بس سريع جيت بجت تفنجر وكريبري كسك يقولوا سروك يقولوا هي جا اندام يقر وش اندام كنت بريزو شاق ام بيفينا يعني اخافتن بقشتي بن يعني قوتن بيقومان اگر تشتك تشخيص تذهب بيفينا تجوي مجال دور بكافي اف اوجلان لهمبري ويد بيج ناس دبيجم از قبول ناكم از رخنادكم في مسألة هاني اوجي جريك برس يعني اوجي يعني شيروكا من دلبقينه شيروكا من اسلوبه اوجلانه شو تعامله بالدلبقين وباي وكي دنر ذكر يعني نها بلقيدن وكي نا فيديو كونفرنس زندان الجمتنا اف فيديو هاني لسر ميديا هات اشكره كرن شو تشخيص ما بحصا كي كريه يعني بحصا شخصانا كم بحصا وجلان ذكر يعني جمر يعني كسك يدنا نا درد ونا بروبلم مو كشيء ما بتكسير هي بروبلم كشيء بكي هي بوجلان وشوا كو حوالي خو پیس دکر چوا حوالی خوب چوک دکر چوا ایریش دکر وکی بلگه وکی مینات ما بحثاب مثلا هانی دا جو تشیزانه بیانی وجلان یکی بیرنگی بود کسی کی تنی از و متشکر و معاوا کرد و حموتش کدامنو به منطقه هانی نزیکی انسانا دبو نزیکی حوالی خوب کادروی خود بود برزوشان کسین وقت شنر هبون خواستن چاکسازی دنوا پاککی ده بکن دخواستن پاککی وگره وکو آرمانجن دست پیکی این کل سر هاتن آوا کرن دبکو يعني گمان اوجلان او بو کو احتمال هنا کس هبن دنوا پاککی دمابن کاکینه لکرن بچرنگینه لو ما جفين وكونفرنس لبي كونفرنس شادكر وجعالي ده دست بالتصفية كر جعالية كي وجعالية كي تيجي دست بپرورده وجفين وكونفرنس شكر جبوغ خطأ محمد جاهد شنر يعني كسي كتب بالتأثيراوي ده هندري ريخصني ده هندري بككي ده تيك ببه حتى قناغ كي مزن بككي وجلان بالسركة ده مسألة هاني ده او جروب هات تصفيه كرن او كس هات تصفيه كرن او خط بناوا بككي ناشكر البككي روشا بككي بنا كيد نوا بككي نا بحصار ريفورما ذكي او بحصار رخنا ذكي نابري عبد الله اوجلاني ما هبو يكتني من دويريم رخنا يمكن ناكس نوير رخنا الجمعه بك جندري ريخسنيده يعني ابوك شو ابوك هات دندري ريخسنيده كي دوير رخنا لجميل بايك بك دندري بككي دندري ريخسنيده كي دوير رخنا لدوران كالكام بك تنا يعني افتشتكون محمد جاد شنر تو کنگره چارات دخواست اف شفافیت اهانه دتیکلیه ده دتیکلیه به رژیم سوری ره به رژیم ایرانی ره به رژیم صدام حسین ره قالوا انها تیکلیه پککی آنا ده 1022 ده به رژیم ایرانی ره شفافه به رژیم سوری ره شفافه به میتر و تیک دانستنه به میتر رایا گشتیا پککی آگاهدار جوی مثلا هنی نه اکونومیا پککی شواده تسيكي ده بتشي ويتير برين خلق اقعدانش بمسألة هاني شكله تنا كسك نزانه يعني اب مسألة هاني طارية قال لك جيروب دندري بكي ده طارينه اب مسألة اقونومي ومسألة تكيلية ده يكشوان مسألة هاني نعم اشتوي ده 1004 جروبكي ديسا دنوا بكي ده جروبكي قطب خليل أطاش نظام الدين طاش سرحة دوغان كس
ji PKK grubekî baş ji serkirdayetiya PKK xwe di nav de Osman Öcalan. Nerînek heyî dibêje Osman Öcalan têkiliyê wî bi birayî wî bi PKK re xut nebû. قط نبون Dibêjin Öcalan wekî nûnerê Cemîl Bayik û Abdullah Öcalan di nava vê grupa hanê de bû. Ev nerîne. Çok nerast ez nizanim. Lê tek kes dikim. Têkiliyê Abdullah Öcalan û Osman Öcalan nehatî. Öcalan di daxuyaniyê xwe de xeberaş Osman re dida. Bes têkiliyê wan danûstendinê wan de ti cerî xwe nebû. Dirêya Fatma Öcalan, dirêya Mihemed Öcalan, têkiliyê rehmetî Osman Öcalan bi birayî wî re qet xwe nebî. Bi Cemîl Bayik re jî ez dibqê wê têkiliyê hebe. باشا برز هوشنگ محمد جاهد شنر سالا 1991 ده چاوا هات ترور کرن اگر هن هرگولی و آگاهی ده في درباره دل جمته هبن دماتي قامشلو يعني چند ماهك يجي لقامشلو دمينا PKK جيوي نزانم لي نرينك هي دبيجي ديسا او فايق ايكو وي هشيار كر جو مسألة وشتنا وي وزندان كرنا وي دبيجي او فايق بخوا جبرتي كليوي محمد شنر رهبو وي جيوي جي PKK ربو او نرينك از نزانم راست نراست از ويا نزانم جيوي اللي قامش لو كشف دكو و PKK جر كمين داتينه PKK واستخبارات السوري بريندار دبل بريناوي نا اكشني بريندار دبل لرجيم السوري يعني ناهلن خوين جير بينن خوين بده دندري نخوشخانه ده ديرن حتى خويناوي ذهاب به خويناوي بحياه زاب خوين دجودي وي دنمينه بفيرنجي جيانا خوش دست بريناوي نا كو يعني كيك بمري يعني نا كشتني بو يعني فايق ابيكو بحساوي دكن نها اف هر سي كس محمد جاهد شنر وساري بران وفايق ساري بران نهال ستوكهولم لسويدة جاهد شنر جيانا خوش دزدا فايق جي نها باستخبارات تركيا كارد مخابر نها باستخبارات تركيا جبوك خوش PKK بباريز كاب چرنگي بتشيوي نها بيه اندام استخباراته وجيوي ونداي جي فايق ونداي بفي شيوي يعني PKK برا يعني تعقيب ذكر كو محمد جاهد شنر كالكي دري الكي جان دبري وشخول قامش رود من كنترول PKK واستخبارات السوري دبو برا حتى جيوي ناس بكن كمي جرداتينن ايري شيوي دكن وبريندار دب بريناويشنا ضرباوي نا امرنيه بآليكاريا استخبارات السوري ناهيلن كوينجيب ناهيلن ورد دربان كرن جيانا اخوا مخابن جدست دي يعني بله برز هوشنگ هدي ديان برف ضويا خلق اخوا دچن دفردا پرسکته هوله اف آگاهین کو تا گوتنا از بیجم جارا یکمینن ته دیار کرن اشکره کرن دباکو کسک بپرسه کاجی در انت چنه تا چاوا اف آگاهی کوم کرن دما کوت ناوا PKK دبو دبو خواه بلگه کربون تا چاوا اف آگاهی و زانیاری کوم کرن نبو برجشتر بي بسلاهانه سر رازم اف آگاهی نجارا یکی تی اشکره کن بلکی ده بزمان کردی ده مدیا کردی ده مدیا روجاوایی ده خلقه ما روجاواش وان تفاصیل هان دوان دتای هانه وان هرگولی هانه نا آگاه دارن نا ام جی دماز آپوچی بوم جمرد گوتن محمد جاهد شنر خاینه من گو خاین يعني دمم محمد جاهد شنر هات کشتنا 6 سالی بوم از 4 سالی بوم ازش کو بیر ببم يعني كوفان تفاصيل برا دو مسألة ده وش خوا ما أبوشينه هوا قولوا بارتي قولوا قوتي خلاص نقاشتنا يعني أمشي باوردك ببارتيه وان تفاصيل هاني وان داتا هاني وان مفيدا ويناسكر وبزمان تركي خاطن بلاف كرن بزمان تبخواز قالك لي أذكار مشتر لينكا بشينم لسر ويب سايت لسر
انترنتي ويب سايت PKK فجين هي لي بزمان تركي كاجا ايك ور خبوستي نوفان تشتي هم بد برحفتو وفجر ديروكا PKK وفجر جدرين PKK وايدن فان كسندن يعني ايكوش PKK قطبوي دريات لكلية ده دريات دانستندنه ده سليم چروکایا صالح آراس يعني صالح دونر دوندار يعني قال كسن كوش PKK قطبوينه تكليه مودان سندنه بوان ناسكر نام جوان انفورماسیون دوان چند سال داوید من ناسكر مبري نتزاني فيش يعني في حلوسته هاني رشكرني قرش لهمبري محمد شناق لهمبري بيرو بوچوني نعم چشمر دگوت وي چاغي PKK دگوت محمد شناق لتجي شري چکداري نراسته نا PKK جي انا تو رخنل PKK بكي بش تلجي PKK تلجي قوينا شهيداي تلجي نظام شيء تميت في منطقه هاني نسيت تبن چتین گردما تو لهمبری اوجلان ساکنی گوتا ویانا خوازم شری چکداری بکن حواله دولتا ترک محمد جهاد چنر تخص چک ريفورم PKK بسازی نه بشخص نه بمي يعني هر كاسك لدي جوان راوسته تهمات حاضره اماديه هلبا وكي يعني مثلا ديا محمد جهاد شنر وده ارشيفا PKK ده وكي جنكي قهرمان اعطي ناس كرن شي بيشيا يعني زندان يعني آوای عدلیه ترک و آگر بردایی بدن خوش بو وکی پروتست و چاقه بری کشتنا شنر به ویرنگی دوی دادن دیار کرد بیشتر کشتنا شنر نا ویا دخست عاطفی خلق جنکی ولاد پاریس چه عاطفی خلق پاگریده يعني قالت جل فكرون ونزارم شو شغلي قوتن موتني بيركي سر تنورا PKK وجه كان سر يعني اجا بيشتي محمد جهاد شنر هات كشتن بفيرنجي سر دياوي دا اخبين يمشي بتشوفون ما بيرنا انا حقيقه الكي هي دا اليه كي تبيشن والله وشن تفان تشتي هان تبريد زاني تشما تناسك بس يعني حقيقه الكي تنيج بركو براسي مش ناس نتكر من فان مسألة هاني فان تفاصيل هاني من نتزاني هنا كس هنا نهافان تتاي هان فان تفاصيل هاني تزانن أمانة ودناوا PKK دنا ودناوا مديا PKK تشغلن تزانن أوانا شريكة توانين PKK نا جنايتين PKK لحنبري حمو سرکردایتی و کادروین تکوشر برخوادان وان ای راستقینه ای PKK اوانا دستیوان دخینا وان قهرمانی هانده ایکو حتی روژا ایرو دناوا مدیا PKK و لچپکو و لدفوزرنا PKK دخنو و تلیلی و حالاناش PKK دبیشن او برپرسیارن نه ایکو وروان مسئله هانش رایا گشتیر اشکره بکه و تخبن روناهيه. بله. خلق ما يا إيرو بضيوهات مامستا هوشان جالكس باس جبو روجنامافان رومان فيس نفيسكار وبسبور دواري باكاكيدا بريز هوشانج اوسي لسر فان زانياري وآگاهي انت بيقو ما دست بيك دا جيما آماجاكر مقود بزمان عربي وكردي اف آگاهي كم جار تینا راگهاندن زمان کردی دا بیگمان گله کسانه پرتوگ نویساندنه کسی کو جدا بونه جه PKK گلک سپاس جبوت مامستا تماشاوان برز به وی آوهیم گشتن داویا خلک خواه حتی خلک کدن ببینه خیر و خوشه ده سپاس